الله الرحمن الرحيم. باب النعت يعني هذا باب النعت. زين تركيبي. درسته. النعت نعت تابع للمنعوت تابع منعوت تشدا تابعية في رفعه. زين بيش تركيبي. النعت النعت مبتدأ سيده. تابع تابع سيده. للمنعوت متعلق بشيء؟ تابع يس. تابع. نعت تابع منعوت أخويا تابع يعني صفة تابع موصوف أخويا في رفعه ونصبه وخفضه وتعريفه وتنكيره دفانادا. يعني مثلا موصوف مرفوع بأوج مرفوعة أو منصوب بأوج منصوبة أو مجرور بخفض يعني مجرور أوج مجرورة أو معرفة بأوج معرفة أو نكرة بأوج نكرة. فهم كيف؟ تقول قام زيد العاقل. وإذا قام فعله زيد فعلية العاقل صفة زيد. إذا زيد مرفوع أوج مرفوع. نوري. أو معرفة زيد علامة عاقل أو معرفة بالإفلام معرفة. ورأيت زيدا العاقل. بيجي رأيت فعله تفعلية زيدا زيدا مفعول العاقلة زيدا. ومرت بزيد العاقل مرت فعله تفعلية بيا جارية زيد مجوبة بتعلقي مرتي على العقل صفة زيد. والمعرفة خمسة أشياء. معرفة بيش ترجيب كه؟ والمعرفة مبتدأ خمسة. خمسة خبر السلة. مش أشياء. خمسة أشياء. إيه. مش عدد أشتات. تمييز. تمييز. شو أنا مجورة؟ جراوي بألف. فتحة. جراوي. بفتحة. يعني غير مصرفة. غير مصرف رفع الضمة نصب جراوي فتحة. مداش بيش هر بينجا. الاسم المضمر اسم ضمير يجوان معرفة أوي ضمير معرفة. نور نحو أنا أنت هو هي هما هم هن أنتما أنتما أنتن تف. فهمت كيف؟ والاسم العلم اسم ناف به وقا زيد ناف نه مكة مكة نافه. والاسم المبهم اسم مبهم اسم مبهم يعني اسم إشارة وموصولات. اسم إشارة واسم موصول. نحو هذا هذه هؤلاء و بقرد تيجي تلبيجة هذا وهذه وهؤلاء الذي والتي تشكي ورج قرأت هنجي موصولة قرأت تلبيجة تمام؟ يعني بيجي هذا وهذه وهؤلاء والذي والتي وكغنا موصول واسم إشارة. والاسم الذي في الألف واللام اسم كالفام تذا معرفة وكالرجل الغلام نوري. وما أضيف إلى واحد من هذه الأربعة يكي بإضافة كم باري كيفانا أوج معرفة تقول غلام زيدين مضاف بال معرفة علمي بو أوج معرفة. فهمت؟ تقول غلام الرجل مضاف بال شيء معرفة بالفهم بو أوج مضاف معرفة. فهمت كيف؟ والنكرة باكي نكرة شيء كل اسم شائع في جنسه. شقا اسمي وبلابوية ناف جنسي خدا بلابوي لا يختص به واحد دون آخر. يك نخاص به خيني إذن يعني مثلا برجل زلامكي رأيت رجلا زلامكي دي نزلامكي بلدي نوري شامل سر خاص دامي هنتيني خاصني. وتقريبه ده تعريفه ويا نزيك كل ما صلح دخول الألف واللام عليه. شقائق بصالح أكثر داخل سريفن ويا معرفه. نحو الرجل والفرس. فمثلا الرجل كان بيجي الرجل يا تقول الرجل بمعرفة تقول فرس كان بيجي الفرس يا بمعرفة. فهم كير وقت تعرف فامي بمعرفة. إيه كنت قال بي الفهم داخلي سربكي دمك ويا بمعرفة. تمام. باب العطف وين عطف يجي؟ يجي تابع يجي عطفة نوري. وحروف العطف تابع عطف نسق عطف بيان هي. بيا كوتي حرف عطف معنى عطف نسق عطف نسق أب أب أو أب حرفه أب حرفه عطف بيان مثلا بجاني زيد أبو عبد الله وكصفته. وحروف العطف عشرة حرف عطفه دهن خبره وين نوري عطف مضاف إليه وهي أوجي أفانانة فأنا تفسر هذا خبره هي الواو والفاء والثم وأو وأم وإما وبل ولا ولكن وحتى في بعض المواضع. طبعا حتى هنجي جرى حرف عطفه جانا جي حتى حرف أوي. نعم حرف جرى جانا جانا ابتدائية رف مفعيناك. تمام حرف جرى وقتي بشتي أو تي غير جانا جريشتك حرف جريشتي حتى ما طلع الفجر. هوري حتى ما طلع الفجر جريشتك جانا جريشتي وما جو جانا ابتدائية بشي رفعتي. Û carna jî atîfe tê. Tamam. Tamam. Atîfe be hereka piştê wê îsmê berî wê wek eyraba wek eraba ê berî wê. Tamam. Tamam. Carna en piştê wê muqedder tê dîsa carayê wê çaxê. Tewîla mazayê de ew ê maqbedê enê mecbûrê pê. Tamam. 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 Fe in utifet ala merfu'in eger atif bêkin serê tişê merfu' rufi'et. Çê tê atif kin jî merfu' dibe. Evet. Fehm dikî? Evet. Asa fe in atefte biha ala merfu'in refe'et. Heqê were. Nusxê berê were û da çêtire. Cem neresi? Eger te atif bikî bi vana ser merfu' kî tî merfu' kî. Ya were atif kirin bi vana ser merfu' kî bê merfu' kirin. Ê te atif kî tê merfu' kî. Evet. Ew ala mensûbî nusîbet. Ya jî gora nusxa te ew ala mensûbî nesabtet. Atif kî ser mensûbekî tê mensûb kî. Evet. Yê te atifî ew ala mexfûdîn xefat te gora nusxa te. Evet. Ya jî ala ew ala bê atif kî ser mecûrê xufidat tê mecûr kirin. Ew ala meczûmîn cezem te. Te atif kî ser cezm meczûmekî tê cezmê kî. Ya jî Evet. cuzîbet tê cezm kir. Tamam. Tamam. Ya vê nusxê ne nusxe ne. Nusxa cihate daha rast. إيه تقول ماذا قام زيد وعمر وقام نفعله Evet. زيد فعليه وهو عاطفي عمرو عطاس زيد ميجي أو جي مرفوع أو جي مرفوع نوري ورأيت زيد وعمرا فرأيت فعل تفعل زيد مفعولة عمرو عطاس زيدان أو منصوب أو جي منصوب. مرت بزيد وعمر مرت فعل تفعل بها جرى زيد مجهول بي جرى كستين نوري Evet. جار مجهول تعلقي مرتي وعمرو عطاس زيدين ميجي أو مجهول أو جي مجهول. Evet. زيد لم يقم ويقعد جاب لم ينافك يعني شيء أعطي لم هي ولم يقعد. لم يقل ولم يقل. لم يقم. ولم يقل. لا لم يجاب ناكي زيد لم يقم ويقعد وقاعد بيش بحث مجهول وقت لم فهمش لم هي. Evet. تمام. زيد لم يقم ويقعد مثل يقع حتى صار لم يقم يقوم أو مجهول. Evet. فهم بو Evet. هم قين تأكيد إيش بس بس آخر دعوانا الحمد لله رب العالمين فرما إيه. Evet. إلى تزوم خيني وجهاي تنتهي خيني يعني مش كده نزول خيني. Sıkıntı ne ama?